علیکم منی رات دوارا منی یک گپی گوشدارے سے گوتو جو کہ مرادا تھا شمع سرا شے گورے سرا بیچارے اور پدا شندیما شیر بکنے ای استیز پسنی 0 من چتگا استے باری نو کئی گودا یکسی گودا منی گونا رابطہ بکا صحیح اے گودا نی گونا لاتی سامان من چتا سامان ناما منا بیدا مائی گودا دین نے واقعی وامن درکے ہوتی سامانا پچکاری بلکہ غریبی ہے گودا ہوتی واگی اپا دودھ کا گنتے مہنگا ہے گودا یکسی یعنی منی گونا رابطہ بکا میشا لائنے ما پسنی 0 ہے چتگا بلکہ جنگلے مردمیے گا ایدہ پسنی کایا سامان چیز کرا جنگلے نلینٹے کچھنگ مچھگانی مرتوما بلکہ ہمیشانی بیبا غریبی بیبا تکی آئیر بیرسا منی وائسا دیما شیر بکنے تکی شنی وامد در بے منی کرے ایران منی نمبر استے شے یکسا ملی شے وامد منی استے نمبر سرا آلے وال بکا میسیج بکا سامانا ناما بدا نمائی گودا لینے سامانا کسی یعنی گوت بیاں ہوتی سامانا زانا صحیح ہے منی نمبر ہے 03225342 845